خبر آهي ناظرين ميرپور ماتلو متوازن شهر کي ميرپور ماتلو ۾ جلباني برادري طرفان شوکت زرداري خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو آهي نواب شاه جي ڳوٺ ماڙي جلباني ۾ شوکت زرداري پاران جلباني برادري مٿان سڌيو گوليون هڻڻ خلاف ميرپور ماتلو ۾ جلباني سوشل ميڊيا ٽيم پاران احتجاجي مظاهرو ڪيو ويو شوکت زرداري خلاف چيتي نعري بازي ڪئي وئي آهي ايس ايس پي نواب شاه کان نوٽيس وٺڻ جو مطالبو ڪيو ويو آهي نواب شاه جي ڳوٺ ماڙي جلباني ۾ شوکت زرداري پاران جلباني برادري جي ماڻهن مٿان سڌيو گوليون هڻي ٽن ڄڻن کي زخمي ڪرڻ خلاف سوشل ميڊيا ٽيم ميرپور ماتلو ۾ جلباني اتحاد طرفان احتجاجي مظاهرو ڪيو ويو آهي جنهن جي اڳواڻي قربان جلباني عبدالنبي جلباني منصور جلباني ٻين ڪئي آهي ان وقت تي اڳواڻن پاران شوکت زرداري خلاف چيتي نعري بازي ڪندي چوڻ آهي ته زرداري برادري جي غنڊي شوکت زرداري پاران جلباني برادري مٿان سڌيو گوليون هڻي ٽن ڄڻن کي زخمي ڪيو آهي جنهن جي سخت لفظن ۾ مذمت ڪيو ٿا انهن ايس ايس پي نواب شاه کان نوٽيس وٺڻ جو مطالبو ڪندي گهر ڪئي آهي ته جوابدار کي فوري طور گرفتار ڪيو وڃي ٻي صورت ۾ پوري سنڌ اندر جلباني برادري سراپا احتجاج هوندي